Alors, bonjour, Mahbubi, comme qu'il a ma Amagis. On teste pour vous les expériences inédites, tout ce qui est particulier, qui réussissent leurs décorations. Liouma, si l'autre fille, vous le connaissez tous, nous a accueillis sur la café du Dumpé à Saragine. Mahbubi, si l'autre fille. Bonjour, merci infiniment, c'est Ali. Laboratoire depuis 15 ans. Pour le Hajj, Amal Tadari, il fait de la sorte à la Makhumbar sur la Arc de l'Islise, le vieux matériau, le rustique. Donc j'ai mélangé un peu le Qat. J'aime les mélanges des styles. Je suis pas en train de. Je suis pas en train de. Classique. J'aime l'arbi revisiter tout en respectant les matériaux, les ou la cadelle, l'architecture. L'architecture, je la touche jamais, mais. نحاول مثلا نعمل ديزوفرتور في الاركتيكتور ما نخليهاش بيوت بيوت كان خاطر نحن عندنا في الديار العربي ديما فما لو باسيو وهكا تلقاها بيوت بيوت وما تنجمش تتعدلهم انا ما جانتي بيان ونردها بارابور على لي بوزوان دوجوردي باش ما تقعدش خاطر الاخرين مثلا باش تعدل الكوجينا ولا تعدل السال دو بايز بتخرج على الباسيو جينيرالمون سي ديزاكريابل سا سكي في كو لي جون مافوا فوي يقول لك انا شوي با بيان انا مثلا جو بيان جو كري اون سيركيلاسيون اون با ونبني فوق تولي ان اسباس دو في مثلا في الدار العربي واللوطا تولي كاينه اون غالري ما بين الكوجينا ou le patio, donc je crée un mouvement où je mélange le matériau, je nacre mes slides arabes, quand tu écris dans ta tête les arabes, tant que visiteur ça te plaît. Que tu vis à Rome, tu as trop d'informations, trop d'événements, quand tu sais un coin décoré, ça m'a un événement. Donc trop d'événements, trop de slides. J'ai maintenant un énorme barche à Abu Dhabi, à Rouen. وجينا نعمل دي بتي كوان فيهم دي زعرب ولا فيهم حجر ولا فيهم دي توش تخلقها ديكو سا ريسبير اي ديكو تو بو ميم ميتر دي تابلو تو بو ميتر دي شوز كونتمبورين تو بو مون ميلونجي تو بو ميلونجي لي ماتريو ومثلا او نيفو دي خاطر زاد اون ديكوراسيون سوني با كو لي مور موا تو اورن لي مور وتعطيهم ريسبيراسيون Tu crées des ouvertures, je te refais en mode là ou en plus, comment après mélanger l'arabe interne avec le baroque, avec le style contemporain jadid, avec un style minimaliste, avec le vintage, des canapés, Chesterfield, ou les clubs, Havana Club en cuir. Et tu trouves là, le revisité interne, les premiers qui l'ont fait, Rock de Casbah. كنت تعرفهم جاو خدموا على المرقوم وخدموا على القماش نتاعنا القديم هذاك وخدموا على كل توسكي مثلا لي زاني 60 70 هذوك مي زون تروفي انا دونك جو كولابور بوكو افيك دي جون كوم سا افيك دي ارتيست يا دي بلان دو جون اوسي لي اكسبيريونس لي شونج ديكسبيريونس مثلا في الدين هنا يا بلان دوتر بيرسون كي اون ريفيزيتي لور ميزون دي اركيتكت ولا دي جون دي ترونجي تبدا عندهم نظره اخرى دون لو ريسبي توجور دو لا دو باتريمون Donc, à travers le temps, je suis devenu connaisseur. Je connais le Hajra, je connais le Messa, je restaure. Madame, on sent dans votre discours, vous utilisez beaucoup de mots techniques. On dirait que vous êtes malade, mais vous utilisez la chose. Après, à part ce projet-là, je fais les choses par amour. J'ai une des clients, je prends des chantiers. J'ai une des clients, le reste, il ne respecte pas la Médina ou il ne va pas faire des choses par amour, mais j'accepte pas. Même si on me donne... نحسهم هكا كي يقربونا ونحس كي تجي لهنا يعطينا فلوس خاطر لا مدينة سي ان باتريمون فو با لو ديفيغوري فو لو فير ايفولوي بوتيتر مي فو با بيسكو معانا هنا لازم تو ريسبكت لي جون تو ريسبكت خاطر نحنا سي كوزموبوليت لازم في نفس الزنقة تلقى الزوالي تلقى الفقير تلقى الانتلكتويل تلقى الغني وتلقى اللي اصله ولد البيت دونك يفو معناها فما بينام بينام ان اسبري دو لا مدينه دونك لو ميلونج الي كولتوريل اي الي او نيفو دو معناها كي تلقاه كولتوريلمون تلقاه او نيفو دو لا ديكوراسيون وزاد ابار سا مو جو سوي ان كون كوليكسيونير وعندي دو بويت فيهم مثلا زيت عربي وفيهم بيبان قدم هذوكم سي دي ماتريو اللي نخدم بهم معناها جو كوليكسيون سنادم بوك الدنيا تيت بغرام ابخي سي ديفوني ان تخيك كي مي ديباس بحال لي غالري او ديبو سيتي اون غالري ما
c'était une galerie ma fikret انها ردها galerie قهوه d'accord donc galerie aujourd'hui quand tu rentres tu vas trouver plein d'objets les déjà terre et que j'aime plein d'objets que j'ai chinés un peu partout dans le monde des choses à la j'ai d'autres peu brocantiers hatta fi Paris les brocantiers fi Paris ولا يعرفوني ليش يقول لي شنو في خليك كده ouais en plus j'ai accès au quartier à les vieilles affiches qu'elles sont tout des films qui ont marqué notre enfance ouais c'est des affiches de très grande valeur à l'artisan authentique ou d'hommes qui sont un peu abîmés ouais ou خلت زاد في القهوة ذي خلت ما بين الاندستريال العربي بتاعنا اللي خفيت اه جوسكا زاد راه كنت دخلت معني فيها كزليسة في المخزلات اللي زوق بعرفت كينو فار بعرفت كينو فار كانوا داخل شقلعتها الكل وجبت كاللوحة ذاك اللي هما المداخل نسميهم نحن حطيتهم عملت بيهم دينيش جي غمني في القاعة تتشوفوا فما كل نسميهم تيركوي طبعا نحن في لغتنا نسميه الشوات تشوفوا جي غمني بلان دمتريو وفي البار عملت سي دو بيتون كيك كو جي سيري واللوح اللي خدمت به التواو اللي خدمت به البار هذاك اللوح اللي يخدموا به السكر. البوان تاع السكر خدموا به مقصود وهذايا سبيسياليست فيه وود ستور كي في سكر كي في دي شوز اكسيلونت كي فون دي شوز اكسيلونت باللوح هذاك كي اكسيل موا جي جو سوي اوسي اماتور دو تو سكي بوا نوبل وكل واحد هذاك وخدمت على السديد الحديد المسدد البيوت نخليه هكاك يسد ابخي جو فيغي جوستومون لو فيغي فما ماتيريو انا برشا اون ديغي كي البيس دو موني انت عم تبيعو على الشطر الحديد هذاك او فيت سي با دو فري بوا هذاك سي كي نلقى باغفوا نحب تو سكي اوتونتيك كي نلقى حاجه مخدومه مليح هذاك سي دو كارلاج اسبانيول مخدوم خادمينو ديزارتيست اسبانيول تمسو حتى كي تمسو تحسو كانه لوح وهو سي دي بيس دو كارلاج كبار هكاك اما لو ميلونج اللي خفت عليه انا وقت نخمم اللي خفت كومون ميلونجي العربي والقديم والاندستريال افيك اون فلويديتي دون لوي اي دون لي ماتريو وما يتعاركوش وما تحسش ما تطيحش في الكيتش وما تطيحش فك تسميوها في العين التنقيزه كيما الديسكي تجرح وهذايا اللي حكينا عليها تحس حاجه اغريسيف ولا دي شوز كي سو ماري با لي شوز كي سو ماري مثلا جيت الحليت قرقشت ونحيت الواحد وخرجت لابيغ كي سيكسبريم وعملت لها بتي تريتمون معناها الغوفيتمون الاصلي تاع لابيغ اللي هو برشا انواع دو بيغ عندنا عندنا الصوان عندنا كل تاع الهواريه اللي هو تمسو يولي تراب عندنا زاد كل تيخ كويت كل جويده يخدموا بها الحيوت وعندنا كل لوح اللي يبدا ساعات يركبوا به هذاك يركبوا به هذاك بيعملوا به لانتوي وذاك اللوح السرداوي اسمه ما يسواش من داخل الاف السنين يقعد مسخ من برا ما يسواش كي تقص وذاك يخرج ريحه السرداوي يتسوى Même la porte, c'est une porte que j'ai récupérée au Hatita. Ou à Malchawak, à Malkazel, mais ça n'existait pas la porte. Elle était épée par quelqu'un. خادم أربعة ديار دارك وحاجات أخرين خادم داري وخادم دار كليون جي انترفوني في ديار خذيهم دي كليون عملت لهم دي بتوش وحطيت لهم دي موبل ان بو عربي كونتمبوران دوكو تشافون لا في ان بو بلو كي نو غوسومبل ا نو اللي نحبوا العربي ونحبوا المودرن فما التوش التونسيه انا جانسيست على التونسي جو ترافاي بوكو افيك لي ارتيزون رينوفاتور كيما سيسمون زاد اللي يعمل الضوء اللي بناه بناه تونس هذاك نحبوا برشا شتي بوكو ترافاي افيك لي ونيفو ما حتى لو كونسيبت واحد خاطر بار اللي يعمل ليمينير عنده برشا حاجات حلوين سي كالكان كي فولي كل عام تلقاه تلعب في بلاصتي نقعدوا في التونسي لطفي فما الكنابي اللي في اونتخي اللي هو مغلف بالمرقوب هذاك مرقوب افكتيفمون لا هذاك اسمه مرقوب مش معناها جبت الزهره دونك الكنابي المرقوب الفوقاني هذاك روك دو كاسبا وما الناس كل من الاول من الناس كل نقلوا على الركض الكاسبا بيان سور الركض الكاسبا دونك هو كان لوريني بيان سور كان نحكيو ساعه واحنا قاعدين حتى واحد دونك لطفي كان نحكيو الكوب
باش يعمل هذوما ما ينجموش ينجموش يتاج بسا كوت تخي شير داكور سا كوت لو دوبل ولا لو تريبل ولا فوا 10 على الاندستريال اولا انت كي باش تركب كارلاج اندستريال تركبه في نهار يركب 40 متر كاري يركبوا في نهار بالكارلا بالشواط هذاك لازمك تقص وتنث وتلا لازم تقعد شهر في القاوه سا كوت تخي شير واغلى الميم لي ماتريو اغلى وزديز العربي اغلى لكن سي دي شوز كي دور دون لو تون ما يموتوش معناها هذاك سي ان انفستيسمون حتى 300 400 سنه يمشيو نحن هذوك يقعدوا الفالور نتاعهم تكبر اكثر حاجه اخرى لطفي اسكو مشيت في سنين تاخذ حاجه قديمه وتجددها انت فما حاجات كو جو روتاب موا انا بيتي جو روتاب ولا نجيب عندي دي نخدم مع لي زارتيزون هنا كي اون لا ما ناخذ باب نقدو جو ديكاب ونخدم عليه ونعرف هنا انا جو ديكاب جو ترافاي دي كولور نعمل لي فانتور نعمل برشا حاجات جي ان اتوليي في الدار وجي كالكو اتوليي تاع صحابي نمشي لهم وبعد ساعات حتى اللي هو صناعي يوريه كيفاش يتوش ان تخوك باش يردو هكا vieilli mais en même temps avec une petite touche moderne. D'accord. Juste Rabin Alki, on a beaucoup de terrasse. On va dire un Brotherhood. C'est des artistes, j'ai calligraphes, street art. جبتهم خدموا لي تيراس وخدموا لي زاد الافيش هذيك نتاع القاوم مخدومة على ستيد هذيك واحدة مسلطة وتقول عليها مقاس سراجين داكور دونك بيسك حكينا سراجين احكي لنا على الاسم انا جبت لي كيما حصلت فيه اسم بنايا لا سراجين لا سراجين لا سراجين لا اسمها سراجين بلاصة هذيا عريقة برشا من عند مريم سكي بلاصة لا بريستيج كاينين فيها الوزارة الأولى وزارة الدفاع مشروع جامعة الزيتونة جامعة القصر البلاصة هذه تخي بريستيجيوس ودفنوا فيها الكلية السراجين اللي هو أصله السكاجين السكاجين باللغة التركية هو السراجين اللي يخدموا السرج قبل السرج كي يطلع من سي كاكاش تبخي بريستيجيوس أنا جبت أما فلا تقل دونك السرج هو قبل كيما مثلا أنت اليوم عندك بي إم ولا عندك واحد قبل كيفاش كانوا لي جون لو بريستيج يا فاتح صانع نتاعو اللي هو واحد يعمل لك سرج دونك قعدوا زوج ثلاثة سراجين يخدموا السرج هذاك شو هو لي بون ايماج ا سيت بلاس كو جيم بوكو اللي انا نقعد فيها بطبيعة وعلاش النايتر؟ ليتل سراجين على خاطر سراجين كبيرة وقهوة هنا والبتي مول ليتل سا دون خاطر بالانجلي سا دون توجور لا بتي توش موديرن سا ديكال سا دون لا بتي توش un peu londonienne, un peu new-yorkaise. Mais qui est mal anglais. عايشك مرحبكم انا خشيبات جات مره عملت توت ان تخيك على داري تعرفوا خشيبات خشيبات كي سون تخي هكا جاو عملوا اشتروا مجله كامله على داري وحده انا الحق تبع في شهر صغير جي توجور ادوري عايشك مرحبا بغض النظر اللي انت ارتيست لا حاجه مي فريمون تشوفوا في حاجات مزيانه عايشك مرحبا اي سورتو تيبيك كي طلبنا الكونسيبت تخدموا على حاجه اللي تنجم تجي تخدموها عندك مش موجوده ايوه تي مو خاطر لا توش لا توش بيرسونيل ولا توش للارتيست ولا عبد عنده ان بوان دو فيو وعنده ان باركور سا ايد نورميمون ا فير بوجي لي شوز مهم ليك عليه مثلا انت اول ما تكون زارشيتيك دو مون تتعاملوا مع لي بانتر تتعاملوا مع لي زارت مع لي زارتيست تتعاملوا مع لي كوريغراف تتعاملوا مع لي ميوزيسيان خاطر يعطيهم بالوغ شوتي يعطي ان بوان دو فيو اللي هو ما عندوش يعطي بوان دو نظر الارتيست خاطر ديما ان بو ديكالي الارتيست حقيقي بالنسبة لي سي ان فيزيونير انا البلاصة هذيا وقت كنت قالوا لي حتى حد ما باش يجي بلاصة ميتة كانت عليك
c'est normal mais بعد ما يجي لوطفي يسمع قهوة دو كاليتي يلقى لو كافي لو كران سيرفيس دو كاليتي يعاود يرجع للسراجين مش لوطفي خاطر توا ديجا اون دي جور فما العباد قاعده ترجع للسراجين ماش ترجع لا لا نحكيو على فيديليزاسيون فهمتش دونك معناها كي انت عندك اسم كبير اسمك تحط حاجه في الفالور تاع اسمك سينو كاس كيف فاسفير حتى في الماركتينغ ليه العباد كل كي يجيني هكا فهمت كيما انتوما جيتوا من الاول با كريزيتي على لطفي بعد كي سوا في علاش عملتوا الانترفيو هذا خاطر لقيتوا ان ترافاي سورتو لي نيفو دو كاليتي كي سينو ما كنتش تجيو احنا لحقنا كي اختار ديك انت شفنا لي فوتو تاع انستغرام وكل شيء وانا شوزي علاش خاطر هاني قلت ديما نحاول من بعد اللي انت ما عندكش علاقه بالدومين ما بغيت ما خرجش حاجه مزيانه ودو كي نحكي معاك نلقاو كونيسور على ماتير معناها مش عارفه مش عارفه Moi je fais ça depuis 20 ans. Je le fais pas avec beaucoup d'efforts. L'effort ramène donc pas Donc, une axe la chose que nous avons réalisé avec les notes, c'est le fait de dire que je mixe les thèmes sans rentrer dans le pitch. Nous avons dit que nous avons fait un peu de mal. Comme vous savez, nous avons fait un peu de choses sur le projet que nous avons réalisé. Vous savez comment on peut mélanger les styles sans rentrer dans le pitch. Ou une chose de l'expérience que nous avons fait, comme vous savez, il y a la créativité, l'imagination et l'innovation. Les résidents chez les artistes. Chez les architectes d'intérieur Carao, vous pouvez tous faire des merveilles. Suivez-nous.